Welcome guys، كيف حالكم؟ شبابكم؟ ان شاء الله تكونوا بخير. اليوم حاشتري هذا ال skin، مرة cute حلو، فنفس الاشياء عندي اياه. ما علينا، خلينا نشتري. ايوه، انا ماما ماما، دقيقة دقيقة، خلينا نشتري دقيقة. ايه، بنشتري. طبعا يمكن تزعل مننا، ما ادري. طبعا احنا عندنا دائرة، فخلينا نشيل الاشياء اللي معنا. طبعا نص الأشياء عندنا، فنص الأشياء لازم دمج، ونص الأشياء لا. فهذه كذا بسرعة بسرعة. Okay، واحد، بسرعة بسرعة بسرعة. مرة حماس، مرة حماس. طبعا الحين هذا يعني يمكن دقيقة، أنا ما أصور ببكي الصراحة، ما أصور على الصوت. Okay صراحة يعني وإحنا وصلنا كثير. Okay عادي. Okay، يعني كان عندنا مدري كم مدري كم، بس الحين صار قليل. Okay صح، صار قليل، بس برضو ان شاء الله يعني لو في دم دم ببكي. Okay، يلا الحين بحطه وارجع لكم. تمام، دقيقة. ايه طبعا نفس الفلوس. Okay صارت عليه. Okay مرة حماس. Okay شرينا اللبس. Okay اذا يبغى له دمج انا ببكي، وين يبغى له دمج؟ بروح ادمج وارجع. تمام، بروح ادمج، لازم يبغى له وقت عشان ادمج، فبدمج وارجع لكم. تمام، وهنا دمجت، واشارككم ب skin، تعليقاتكم كم تقيمونه. بس يعني هذه كانت نهاية الفيديو، لا تنسوا like واشتراك، وكان معكم just نوني. طبعا يعني كان فعاليات مرة حلوة وانا اشتري، كنت مرة يعني حماسي اشوف ال skin، يعني مرة حلو. تمام، تقريبا صار عندي 206 لان شريت هذا ال skin. فاسمعوا، عندكم اي حل اني افتح MM2؟ لان اشوفه مسكر. تمام، لو الحين اروح يكتب مسكر، خير يا بوي، يبغالي اكتب Gmail، والمشكلة لما كتبت Gmail ما جاني شيء، فلازم يجي من اهلي ال Gmail ولا لا، يعني ماني فاهمة والله. شوف لما الحين اروح عند MM2، اصلا هنا يعني مو فاتحة، يعني شو استفادة؟ المهم لما اكتب MM2، يعني انا اعرفها يعني بجدية، لما اكتب MM2 مقفل، بس يعني مو مقفل في هذاك الحساب اشوى، يعني هذا حسابي الثاني طبعا، واهم شيء ان هذا يعني مو حسابي الاصلي، هذا حسابي الثاني، يعني مرة حلو انه يكون يعني مو حسابي الثاني. تمام، مرة وناسة. تمام، لو حسابي ثاني كنت هندم، لأن صراحة كنت شارية مرة كثير وحاجات مرة كثيرة، وأكثر من هذا الحساب تقريبا، يعني شاحنة مرة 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 كثير. تمام، فبس يعني هذه نهاية الفيديو، لا تنسوا like واشتراك، وبس، bye، see you.